دروت ءُ دراہ بات ئے۔ من سمی پرویز، وش اتک ئے مروچیگیں اے دیوان ءِ دومی بار ءَ۔ مئے دیوان ذکریانی تاریخ ءُ آیانی عقیدہ ءِ درگت ءَ اِنت۔ اے درگت ءَ مئے گوما ہمراہداری کن واجہ عبدالکریم دوست۔ ءُ یک بارے ما گوستگیں ہپتگ ءَ جوڑ کتگ ءُ آئی ءِ توکا ما گپ ءُ تران کتگ واجہ عبدالکریم دوست ءِ گوما ذکریانی تاریخ ءُ آیانی عقیدہ ءِ درگت ءَ، ما بازیں سوالے آئی ءَ جست کو، آئی ءَ شریں وڑی ءَ جواب داتاں۔ ءُ آئی ءَ مارا اے بھی سرپد کو کہ ذکریانی عبادت کنگ ءُ آ چی مناں ءُ آ کیا آخری پیغمبر مناں ءُ اے درستیں گپی شر شر ءَ گوں وضاحت ءِ گوما جتگاں۔ آ ویڈیو مئے یوٹیوب چینل ءَ ہستیں، اگاں شما چارگی لوٹے۔ ءُ مرچی یک برے پدا مئے گوما ہمراہداری کن واجہ عبدالکریم دوست پہ گیشیں سوالانی جواب دئیگ ءِ واستہ۔ منتوار واجہ عبدالکریم دوست، مارا وہد دئیگ ءِ ءُ وش اتک ئے مروچیگیں اے دیوان ءِ توکا۔ منتواراں سمی، تو جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ اے جوڑ وش ئے، وش ئے، شما جوڑ وش ئے، برابر ئے؟ اللہ احسان۔ مروچیگیں یک برے پدا مئے اے دیوان ءِ توکا ما پدا ترا لہتے جست ءُ پرس کنیں ذکریانی درگت ءَ۔ ءُ مروچیگیں منی جست اولی چو اے وڑا ایں کہ اے لبز زگری ایں یا ذکری ایں؟ اگاں چونی ءَ بچارے زگری لبز منی ہیال ءَ چونی ءَ نیست ایں، بلے ذکر کہ آئی ءِ آ یک عربی لبزے ءُ آئی ءِ مطلب ایں اللہ یات کنگ یا اللہ عبادت کنگ۔ اے ذکری بزاں ما کہ اللہ عبادت کنوکاں، بلے اے زگری چی لبزے؟ ءُ شما چی ئے، زگری ئے، ذکری ئے؟ اصل ءَ ایشی کہ مذہب، بنیادی صورت ءَ کہ مذہب ءِ کتاب نازل بوتا، آخری کتاب قرآن مجید ایں۔ آ قرآن مجید عربی زبان ءَ نازل بوتا۔ تو مذہبی فرقہ بباں یا مذہبی سیکٹ بباں یا مذہبی ٹرمینالوجی بباں، آ اکثر ءُ بیشتر استیں عربی زبان۔ تو ذکری بھی عربی زبان ءِ لبزے، آئی معنی استیں خدا ءِ یاد ءِ واسطہ کارمرز بیتیں۔ تو اے لبز استیں ذکری ایں، زگری نہ ایں۔ بازیں مردم استیں، بلوچ، خاص کر مئے بلوچی زبان ءِ توکا، دگہ سیکٹانی مردم کہ استاں، ذکریانی واسطہ زگری ءِ لبز ءَ کارمرز کرتیں، جو کہ نامناسبیں لبزے۔ اور اے لبز ءِ توکا باز کسے نفرت ءُ کینگ، حسد، اے وڑیں بازیں استیں چیز مان انت۔ حالانکہ اے لبز ذکری ایں اور اے درتکا چہ ذکر ءَ، چونکہ ذکریانی ہما فکر کہ استیں، آ فکر ءِ توکا ذکر ءُ فکر ءِ رجحان زیادہ ایں، چونکہ من ترا ساری ءَ گوشتگا، تو پمے خاطرا استیں آ رندا ذکری ءِ نام ءَ معروف مشہور بوتگاں۔ تو اے لبز ذکری ایں، زگری نہ ایں۔ اور باید اشی کہ ذکری توار جنگ بہ بی اور لکھگ ہم بہ بی ذکری۔ گڑا تو گوشے کہ شمارا زگری گوشاں پہ نفرت ءُ کینگ ءِ واسطہ گوشاں تے شمارا زگری؟ جی ہو، اے وڑیں اصل اشی کہ تو اے لبز ترا ہر کس اکثر ہما کتابانی توکا گندگا کہ ہما ذکریانی خلاف ءَ وغیرہ مختلفیں کتاب لکھگ بوتگاں، تو آ کتابانی توکا اکثر ہمے لبز ترا گندگا کیتیں۔ اگاں یکے مانے برا علمی سطح یک ذکری مکتب فکر ءِ سرا کار کتا یا کہ آئی ءِ سرا استیں نبشتانکی وغیرہ چیزے علمی سطح لکھتگی تو آئی ءَ ہچبر استیں زگری ءِ لبز استعمال نہ کتا، ذکری ءِ لبز کارمرز کتا۔ اے لبز ترا عموماً ہما جاگہ ملی کہ ذکریانی مکتب فکر ءِ حوالہ ءَ دومی گروہ ءِ مردمی ءَ نفرت ءِ کینگ ءِ حسد ءِ بنیاد ءَ کہ کارے چیزے کتا تو اودا ترا زگری ءِ لبز گندگا کیت۔ انچو کہ یک لیکچرارے، ریاض بلوچ ءَ کتابے لکھتگ، تو آئی ءَ استیں اودا زگری ءِ لبز کارمرز کتا۔ و آ کتاب ءَ تو وانے، آ کتاب ءِ توکا ہم استیں نفرت ءُ کینگ ءُ حسد ءِ علاوہ دگہ ہچ نیست۔ باز جوان۔ جی۔ تو منا نوں سوال چو اے ڈولا ایں۔ شما ذکری، شما چون استیں گوشے شما مسلمان ئے؟ شمئے فرقہ چون گوشگ بی کہ مسلمان ئے؟ چونی اگاں ما بچاریں، سنی بباں یا شیعہ بباں یا اے دگہ فرقہ مردم بباں اسلام توکا، آیانی درستیں چیز وضاحتاں کہ آ مسلمان آں۔ اگاں بچارے پاکستان توکا سنی استیں گوشگ باں مسلمان۔ ایران اگاں بروئے، ایران ءَ شیعہ گوشگ باں مسلمان۔ سعودی عرب ءَ انچو سنی گوشگ باں، اے دگہ ہما کہ اہل حدیث والے ہیں، آسیں وتی یک ہما جاگہی آ بھی مسلمان آں۔ و شما ذکری، شما تو ایشی وضاحت چون کنے، شما استیں، شمئے فرقہ بھی مسلمانی؟ اصل ایشی کہ اگاں قرآن مجید ءِ کرائٹیریا فالو بکنے اور یہ استیں کوشش بکنے کہ کے مسلمان ہے، کے مسلمان نہ ہے، گڑا منی نزد توکا نہ انو موجودہ دور توکا نہ سنی مسلمان ہے، نہ شیعہ مسلمان ہے، نہ ذگری مسلمان ہے۔ مثال کے طور پر من ترا انو گوشی، اگاں ہما کریکٹرسٹک، ہما خصوصیات کہ آ عمر و ابوبکری توکا بوتگاں، ہما کریکٹرسٹک اور خصوصیات کہ استیں آ سیوطی اور استیں ابن قیومی توکا بوتگاں، یا کہ علائی استیں نیازی توکا بوتگاں، ہما خصوصیاتانی بنیاد ءَ اگاں اے فیصلہ کنگ بی کہ کئے مسلمان ہے، کئے مسلمان نہ ہے، گڑا مئے توکا کس پش نہ کپی۔ مثال انو پاکستان ءِ تو آیا مسلمانی ہمے چیز ءِ نام ہے کہ قتل و غارت گری ءِ نام مسلمان ہے، بددیانتی ءِ نام مسلمان ہے، ناانصافی ءِ نام مسلمان ہے، یا کہ استیں ایدگہ معاشرتی خرابیانی توکا کجام خرابی ہے کہ مئے سوسائٹی ءِ توکا، مئے معاشرہ ءِ توکا نیست ہیں کہ ما بگوشیں کہ استیں، ما استیں، آئی بنیاد ءَ ما وتر مسلمان بلیکیں۔ گپ اشیں کہ انو موجودہ استیں دور ءِ توکا مسلمان منی گمان اشیں کہ ما کس مسلمان نہ۔ مئے سوسائٹی، مئے چاگرد، مئے کستیں، اے بالکل ما اگاں زبان ءَ اقرار کنگا ایں، مثال اگاں ما گوشیں کستیں مسلمانی یک، یا کہ مسلم، یا کہ مسلمانی یک اسمے، یک کستیں نامے، وہ ٹھیک ہے، گڑا ما مسلمان ہیں۔ مثال کے طور پر تئی نام سمی ہے، تئی نام سمی ہے، تو ترا ما سمی توار جنی۔ اگر بحیثیت نام، اگر اشی ما فالو کنگا ایں، وہ ٹھیک ہے، ما مسلمان ہیں۔ اگر نہ، لہتے خصوصیات ہستاں، لہتے کریکٹرسٹک ہستاں کہ آئینی بنیاد تو اشی ہستیں، طے کنے کہ مسلمان ہستیں، اے خصوصیات یک مردمی توکا بباں، آ مسلمان ہیں۔ گڑا مئے سوسائٹی توکا چاہے سنی بباں، چاہے شیعہ بباں، چاہے ذگری بباں، چاہے ایدگہ فرقانی مردم بباں، مئے سوسائٹی توکا دزی ہیں، ڈونگی ہیں، قتل ہیں، غارت گری ہیں، عدالتانی نظام من تو گندگا ہیں، تعلیمی نظام من تو گندگا ہیں، دنیا توکا ہستیں آ کجام خرابی ہیں کہ مئے شمئے سوسائٹی توکا نیست ہیں۔ اے سجیں خرابیاں چی باوجود اگاں ہمے خرابیانی نام مسلمان ہیں، ما سجا مسلمان ہیں۔ اگاں نہ ہستیں ہما کریکٹرسٹک من ترا ساری ءَ کہ عمر و ابوبکری تہا بوتگاں، ہما کریکٹرسٹک امام ابو حنیفہ و حنبلی توکا بوتگاں، گڑا ہستیں مارا سجیناں سوچگی ہیں، وتی فکر ءِ توکا تبدیلی آرگی ہیں، وتی سوچ ءِ توکا تبدیلی آرگی ہیں، وتی ہستیں معاشرت ءِ توکا تبدیلی آرگی ہیں، وتی سوسائٹی ءِ توکا تبدیلی آرگی ہیں۔ اگاں نہ پہ اشکے نام ءِ گوشگا کہ من مسلمان ہوں تو کافر ہے، اے گپ ہستیں چا حضرت علی ءَ رند ہستیں، خلافت ءَ چہ رند شروع بوتا، تنیگت کہ چلگا ہیں۔ بلے گپ اشیں کہ ما باید اشیں کہ ما وتی سوسائٹی ءِ توکا تبدیلی بیاریں، ما وتی رویانی توکا تبدیلی بیاریں، ما وتی زندگیانی توکا تبدیلی بیاریں اور ما ہما کریکٹرسٹک وتی توکا پیدا بکنیں کہ آ ہستیں حضرت عمر توکا بوتگاں، حضرت ابوبکر توکا بوتگاں، گڑا ما سرجمیں ہستیں مردم مسلمان گوشگ بیں۔ من نہ سمجھی کہ انو منا دگہ وضاحتی دیگہ ضرورت ہے کہ من بگشی شیعہ مسلمان ہے یا سنی مسلمان ہے یا ذگری مسلمان ہے۔ فی الحال ہستیں من اے وڑیں چیزے منا گندگا پیداک نہ کہ ما اے دعویٰ کت بکنیں وتی سوسائٹی توکا، معاشرہ توکا۔ تئی گوشگ اشیں کہ بزاں دنیا مئے ہستیں چاگرد توکا ہمینچو باز گند ہستیں یا ما کہ مئے رویہ ایں یا ما ہمے وڑیں کار کنیں، ما ہستیں مسلمان گوشگ نہ بیں۔ گڑا تو اے گوشگ لوٹے یکے اگاں چو اگاں من بگوشینیں، من گوشاں تہنا لا الہ الا محمد رسول اللہ وانگا چہ کس مسلمان نہ بی؟ لا الہ الا محمد رسول اللہ صرف دپے اقرار کنگا کس مسلمان نہ بی۔ ہما مردم کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانی اور آئی دل اے چیزے گواہی داں، اقرار کن، اور وہدے کہ مردم دل اے چیزے اقرار کن، گڑا آئی رویہ تبدیل بی، آئی ہستیں زندگی تبدیل بی، آئی کردار تبدیل بی، آئی معاشرہ تبدیل بی، آئی سوسائٹی تبدیل بی۔ آ مردماں کہ گواہی داتا، اے گوں دلے گوما آ سوسائٹی دنیا توکا موجود بوتگاں۔ آہانی ہستیں کردار، آہانی سنت مئے دیما ایر ہیں۔ حضرت عمر بن عبدالعزیز وڑیں مردم بوتگاں، شیخ علائی وڑیں مردم بوتگاں، حضرت ابوبکر وڑیں مردم بوتگاں اور جلال الدین سیوطی وڑیں مردم بوتگاں، یا کہ ایدگی ہستیں مزن مزنیں کردار کہ بوتگاں، آیانی دلا چہ گواہی داتا، آہاں ہستیں وہدے کہ لا الہ الا محمد رسول اللہ وانتگ و آیانی دلا گواہی داتا و دلا چہ چیزا منتا، گڑا آیانی ہستیں زندگی توکا چی تبدیلی اتکا، سجی دنیا دیستا۔ باز جوان۔ اے شمے فرقہ و اے دگہ فرقہ، ذکری فرقہ و سنی فرقہ، اہل حدیث فرقہ، شیعہ فرقہ، بریلوی فرقہ، اے دگہ فرقہ انت توکا شمے توکا چی فرق استیں؟ شمے ذکریانی و آیانی توکا اگاں شما استیں یک و دومیا بچارے و کمپیئر بکنے من بگوشاں۔ چہ اسلام ءِ توکا بنیادی چیز عقیدہ انت۔ عقیدہ ءِ بنیاد ءَ است انت، فیصلہ بیت انت قانونی حوالہ کہ تو مسلمانے یا مسلمانے نہ۔ نوں ما بنیادی صورت ءَ ذکریانی یا کہ گوں ایدگہ سیکٹانی گوما عقائد ءِ معاملہ اختلاف صرف اور صرف امام مہدی ءِ حوالہ۔ مثال کے طور پر بنیادی چیز کہ ہستاں، خدا ءِ سرا عقیدہ ہیں، آئی توکا ہچ فرق و درک نیست ہیں۔ آسمانی کتابانی سرا سرجمینانی ذکری ایمان کارنت ہیں، گوستگیں پیغمبرانی سرا ایمان کارنت ہیں، آخرت ءَ مننت ہیں، اور ہمیں وڑا ہستیں باقی فرقہانی چیزانی، اے چیزانی منوگراں۔ بنیادی اختلاف عقیدہ ءِ معاملہ صرف اور صرف ہستیں مہدی علیہ السلام ءِ حوالہ ہے۔ مہدی علیہ السلام ءِ حوالہ ذکریانی نقطہ نظر ہمیشیں کہ مہدی علیہ السلام اتکا و ہندوستان ءَ ہستیں داناپور جونپور ءَ پیدا بوتا و 847 اور آ ہستیں سید محمد جونپوری بوتا، آئی ءَ مہدیت ءِ دعویٰ کتا اور آ حقیقی مہدی بوتا اور ما ہستیں آئی ءَ را مہدی منیں۔ باقی ایشی کہ سنی، شیعہ اور اے دگہ سنیانی توکا مختلفیں سیکٹ ہستاں، آیانی مہدی حوالہ مختلفیں عقیدہ ہستاں کہ شیعانی منگ ہمیشیں کہ ہستیں آ حسن عسکری ءِ چک بوتا، پیدا بوتا اور انو ہستیں پردہ غیب ءِ توکا ہیں اور کہ ہستیں پدا اچانک ءَ قیامت ءِ نزیک ءَ درا بیت ہیں۔ اور شیعانی نقطہ، سنیانی نقطہ نظر ہمیشیں کہ ہستیں آ قیامت ءِ نزیک ءَ پیدا بیت ہیں، تنیگا پیدا نہ بوتا۔ تو بنیادی صورت ءَ عقیدہ ءِ معاملہ صرف اختلاف ہمیشیں، ہمیں اختلاف ہے۔ دگہ عقیدہ ءِ معاملہ اختلاف ہچ نیست۔ مثال کے طور پر ختم نبوت ءِ حوالہ ہچ اختلاف نیست کہ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں، قرآن مجید آخری کتاب ہیں، اور ہمیں وڑا ہستیں گوستگیں پیغمبرانی ہم منوگراں۔ تو عقیدہ ءِ معاملہ اختلاف صرف مہدی علیہ السلام ءِ حوالہ ہیں کہ آ اختلاف چو اے وڑا ہیں کہ ما گوشیں ہستیں مہدی علیہ السلام اتکا، آ گوشاں کیت نوکی۔ اختلاف صرف ہمیشی، عقیدہ ءِ معاملہ۔ فیصلہ چونکہ بنیادی چیز عقیدہ ہیں، عقیدہ ءِ معاملہ ہستیں مسلمانی فیصلہ بھی، تو اے چیزانی بنیادی صورت ہستیں چارگ بھی عقیدہ چارگ سیکٹانی۔ تو عقیدہ ءِ معاملہ صرف اور صرف ہمیں اختلاف ہستیں۔ تو باقی اختلاف نیست ہیں۔ تو گوشے کہ شما تنا مہدی علیہ السلام بزاں آتکا شتا ہمیں چیز سرا شما رستیں۔ اے اختلاف مسلمان ہستیں۔ منگ نبی۔ عقیدہ ءِ معاملہ اختلاف ہمیشی صرف۔ دگہ ہچ شما ہستیں، شما یا دگہ شما حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری رسول مننے۔ آئی حوالہ تو ہچ اختلاف نیست کہ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں اور قرآن مجید آخری کتاب ہیں، اور اسلام ہستیں آخری، اولی و آخری مذہب ہیں اللہ تعالیٰ ہے، اور آخرت ہستیں، انسان مرگی ہیں، روگی ہیں، آئی جست پرسی بھی، یہ حوالہ ہچ اختلاف نیست۔ شما پنچیں ٹیمے کہ صلات وانگی گیں، آئی نماز گوشیں، آ بھی فرض۔ صلات لفظ اختلاف ہستیں۔ مثال کے طور پر یہ لفظ بنیادی صورت ہستیں، پنچ وقت عبادت کی بوتا، قرآن مجید اشی واسطہ کہ لفظ کارمرز کنتے، آ صلات ہیں۔ صلات لفظ ہستیں کارمرز کنتے ہیں۔ چونکہ بر صغیر ءِ توکا فارسی زبان ءِ رجحان سک باز زیادہ بوتا اور مغل سلطنت ءِ دوران ءَ یا کہ ہندوستان ءِ توکا مختلفیں مسلمانانی حکومت کہ بوتگا، آیانی دوران ءَ ہستیں مسلمانانی مذہبی اور تئی ہستیں سرکاری زبان کہ بوتا، فارسی زبان بوتا۔ تو لکھ و پڑھے واسطہ ہستیں اکثر فارسی زبان کارمرز بوتا۔ تو بر صغیر ءِ توکا ہستیں اشی واسطہ نماز ءِ لفظ ہستیں کارمرز بوتا۔ انچو کہ مئے زبان ءِ توکا، بلوچی ءِ توکا اشی واسطہ طاعت ءِ لفظ کارمرز بوتے۔ و ہمے وڑا لفظ اختلاف ہستیں و طریقہ ہم کم و باز اختلاف ہستیں۔ باقی اصولی معاملہ کہ پنچ وہد عبادت فرض ہیں، آئی توکا ہچ اختلاف نیست۔ و جمعہ با جماعت نماز وانگ یا صلات وانگ بھی فرض ہیں؟ جمعہ صلات فرض ہیں، باقی جمعہ ظہر ہے کسے صلات کے وانگ بیتے تو آ فرض ہیں اور وانگ ہم بیتے۔ باقی خطبہ مسئلہ کم و ہستیں، آ دگہ معاملہ اگر تو شے آئی حوالہ گپ تران کم آئی ہستیں چمشانک دے کہ پرچہ ہستیں ذکری خطبہ نہ دی۔ گڑا شما پرچہ خطبہ نہ دے جمعہ روچا؟ خطبہ اے واسطہ کہ خطبہ ءِ جند چونائی ایشیں کہ ریاست ءِ گوما ہستیں منسوبیں یک چیزے۔ محمد صلی اللہ علیہ وسلم ءَ بگر تک ہستیں 100 ہجری ءَ، اے گمان نہ بوتا کہ یک ملا یا کہ عالم دینی برو خطبہ بنندی استیں، خطبہ بدنتے، بلکہ آ دور ءَ ریاست ءِ سربراہ کہ بوتگاں، آہاں استیں باقاعدہ جمعہ ءِ روچا شتا، خطبہ داتا، سوال جواب بوتا، جست پرس بوتا، ریاستی معاملات بوتگاں، آ استیں ہمے جمعہ ءِ خطبہ ءِ توکا ڈیل کنگ بوتگاں۔ تو اے دراصل استیں حکمران ءِ اور آئی رعایا ءِ درمیان یک انٹریکشن ءِ ذریعہ بوتا۔ آ مذہبی چیزے نہ بوتا، بلکہ آ استیں ریاست ءِ گوں منسوبیں یک چیزے بوتا۔ اور 100 ہجریہ تک کہ مطلب اے گمان کنگ نہ بوتا کہ یک ملا ءَ بروتیں استیں خطبہ بدنتے، بلکہ استیں حضرت عبداللہ ابن مسعود، حضرت عبداللہ ابن عمری وڑیں مردمانی موجودگی ءَ چہ باوجود کہ استیں بلا بلائیں عالم دین بوتگاں، خطبہ دیوک استیں تئی حکمران بوتگاں، حضرت علی ءَ خطبہ داتا، حضرت عمر، عثمان ءَ خطبہ داتا، ہما گورنر بوتگاں، ہما خطبہ داتا، اے مردمانی موجودگی ءَ باوجود۔ تو اے 100 ہجری ءَ چہ رند استیں، اے شروع بوتا کہ حضرت عمر بن عبدالعزیز ءَ چہ رند کہ استیں خطبہ ءَ بوتا استیں آ علمانی یا کہ عالم دینانی حوالہ کنگ بوتا۔ تو پمے خاطرا ذکریانی آ وہدا کہ ریاست بوتا مکران ءِ توکا، اودا باقاعدہ استیں ریاستی مستر بوتگاں، آ اتکہ خطبہ وغیرہ چیز داتا۔ وہدے کہ ریاست ختم بوتا، چونکہ ریاستی معاملہ ءَ تو استیں آ خطبہ ختم بوتا چمائی ءَ چہ، پرچہ کہ آ ریاست ءِ ذمہ داری بوتا، ریاستی معاملہ ءَ، ریاست ءِ مردم بیا بایدیں استیں خطبہ بدیاں۔ اور چونکہ مئے ریاست ءِ توکا اے وڑیں نظام، اے وڑیں سسٹم نیست ایں، اور مرچی ءَ باندا و خیر اے چیزے گمان کنگ نہ بی، تو اگہ یکے ءَ را بگوش کہ استیں مسجد جمعہ ءِ خطبہ ملا ءِ واسطہ نہ ایں، استیں حکمران ءِ واسطہ ایں، تئی جنگا پاد کیت ایں۔ بلے تاریخی حوالہ، ہسٹوریکلی، اے گپا استیں کس انکار کت نہ کن کہ 100 ہجری ءَ چہ ساری تصور ءِ جند نہ بوتا۔ اے 100 ہجری ءَ چہ رند شروع بوتا۔ تو پمے خاطر استیں خطبہ مئے کرا نیست ایں۔ اور اگر ریاست اے وڑیں چیزے کاں، ریاست ءِ واسطہ دروازگ ہر وقت پچ ایں۔ تو گوشے تنا ریاست ءِ اے جیڑہ ایں کہ آ بیئے خطبہ بداں و آئی ءَ سوال جواب کنگ بہ بی۔ یہ ریاستی استیں، جی ہو، ریاست ءِ ہرچی کہ سربراہ وغیرہ چیز استیں، ہمانی ذمہ داری ایں، آ وتی ذمہ داری ءَ پورا کنگا نا۔ اللہ تعالی ہمانا جست کن، باقی ایشی کہ مئے ذمہ داری نہ ایں اور ما وتی حد ءَ چہ در نیائیں، پرچہ کہ مرچی فرقہ وغیرہ چیز جوڑ بوتگاں، آئی مستریں وجہ ہمشی کہ استیں جمعہ ءِ خطبہ ملا ءِ حوالہ کنگ بوتا۔ مرچی اگہ اے ملا ءِ حوالہ کنگ مہ بوتیں، اے نوبت نیتکا، مسلمان وت پہ وت ورجی پہ ورجی نہ بوتگ۔ تو گوشے کہ ما تئی تعلق گوں کیچ ایں، گڑا کیچ ءِ استیں تربت ءِ میئر بیتیں، چیں خطبہ بداں؟ باید ہمشیں، میئر بیتیں، ڈی سی بیتیں۔ آئی ءَ را جست کنگ بہ بی، پرس کنگ بہ بی، آئی پالیسی چی آں، چی کتا، چی کنگا ایں، قوم ءِ واسطہ زر اتکگاں، زراں کجا خرچ کنگا ایں۔ آئی ءَ را کم از کم یک انچیں فورم بہ بی کہ آئی ءَ استیں گٹا گت بکن، بھئی، زر ترا رسگاں، تو چون کنگا ئے؟ اگہ مثال کے طور پر اگہ ڈی سی بزاں یا کہ استیں میئر بزاں کہ من ہر روچ استیں جمعہ ءَ روگی مردمان دیما جواب دیگی ایں، آئی ءِ توکا تئی خیال ءَ شری کیت نیت؟ خود بخود شریں مردم دیما کانت اے کار ءِ واسطہ۔ ہر کس وت نہ، دوز و ڈونگ وت نہ استیں میئر ءِ واسطہ امیدوار نہ بنت۔ انچیں مردم کیت کہ آئی چیزے قابل ایں۔ تو گوشے کہ بزاں خطبہ ءِ دیگ ہمیشیں کہ ہمے چیز بوتا کہ اچھا، ما یک چیزے، جی ہاں، اے ہمیش، اچھا، نواز شریف، اے وہدے کہ مئے بلائیں عالم دین یا ہمے گپ جتگا، گڑا یکے سوال کتگا کہ تو چی گوشے، نواز شریف بیت نوں مارا خطبہ بدا؟ گڑا آئی ہستیں جواب داتگا کہ نواز شریف ہستیں، اگا تئی اے معاملہ اے وڑا بوتیں، تو ایشی ءَ را انچو وہدا تبدیلی مہ بوتیں، مرچی منی تئی حکمران ہم نواز شریف نہ۔ آ انچیں مردمے کہ آئی قابل ءَ کسیں اتکگ جمعہ ءِ خطبہ داتگ۔ تو گوشے بزاں ہمے کہ جمعہ ءِ خطبہ ایں، اے اکاؤنٹیبلٹی پیش داری بزاں ہستیں، تو ہستیں وتی ہما کہ بالکل، بالکل، اے بالکل ایشی وجہ ہمے۔ بزاں یہ جست کنگ بیتیں وجہ تو ہستیں انچو فنڈ ات کہ تو چون کتا مئے سر خرچ نہ کتا۔ بالکل، اے باقاعدہ ہستیں، من ترا یک مثالے دیں۔ حضرت عمر ءَ را ہستیں، وہدے کہ مال غنیمت بار کنگا، بار بوتاں، حضرت عمر ءَ را یک چادرے رسے۔ چادرے حضرت عمر ءَ را رسے، گڑا حضرت عمر قد مزن، نا، برزیں مردمے ءَ۔ آئی ءَ یک چادرے بس نہ بوتگ۔ حضرت عمر اتکگ جمعہ ءِ خطبہ ءِ دیگا نوکیں گدے گورا۔ گڑا استیں یکے ءَ پاد ات، حضرت عمر ءَ جست کو ڈائریکٹ کہ استیں ترا یک چادرے رستہ مال غنیمت ءَ، و تو ای گد پورا استیں، تو نوکیں گد ترا گورا، تو کجا چہ آورتا؟ گڑا حضرت عمر ءَ استیں گوں دلیل ءَ ما جواب دا کہ ای وڑ بوتا کہ منی چک ہم گون بوتا جنگ ءَ، آئی ہم مال غنیمت رستہ، مارا دو چادر رستہ، یکی منا، یکی منی چکا، منی چکا را گد بوتا، آئی ءَ وتی چادر منا داتا، نوں ما وتی استیں گد جوڑا پورا کتا و منا گورا۔ تو اے اندازہ ات کہ اکاؤنٹیبلٹی استیں یک ذریعہ ہی بوتا۔ آئی ءَ راستے ما ختم کتا، کجا سر کتا معاملہ۔ گڑا تو گوشے بزاں ہمے کہ جمعہ خطبہ ایں، ایش سرا ای مئے موشے کہ بیائے اللہ عبادت بکنے، قیامتی استیں و روچگ دارگی گیں و جست و پرس بیتیں قیامت روچا و کے کافریں و کے مسلمانیں، کہ انچو کہ بزاں ای دگہ فرقہ مردم چو واز کناں و تقریر کننتے ہمو جمعہ۔ ما سمجھی کہ استیں مذہبی معاملات ہم اودا ڈیل بنتے ہیں اور دنیاوی معاملات ہم ڈیل بنتے ہیں۔ دنیا و خیر آخرت کہتی ہے نا، یہ دنیا ہر معاملے، زندگی ہر مسئلہ وہ آخرت سیادی داریت ہیں، آخرت گوما سیادی داریت ہیں۔ تو گوشگے مقصد اشی کہ آدا دنیاوی معاملہ اور دینی معاملہ، دوئیں معاملہ استیں، چمودا چی ڈیل بوتگا مسلمانانی۔ جمعہ خطبہ چے۔ اودا استیں آخرت حوالہ ہم سوج سر کنگ بوتا، دنیا حوالہ ہم سوج سر کنگ بوتا، حکومت معاملہ زیر بحث بوتگا، مذہب معاملہ زیر بحث بوتگا، تبلیغ و دعوت معاملہ زیر بحث بوتگا۔ بلے اشیں کہ یہ سرجمیں چیز کہ استاں، آ ریاست متعلقہ، نہ ریاستی معاملہ۔ تو ریاستی معاملہ باید کہ ریاست مستر بیاں، است دیما بیاں تو یہ معاملہ ڈیل بکناں۔ یک عام مردمے جہاد اعلان، مثال کے طور پر اگر جہاد معاملہ بھی، یک عام مردمے وہ جہاد اجازت نیست مذہب توکا۔ اگر ریاست است مردم نہ اتیں، فیصلہ نہ کن، اعلان نہ کن، گڑا است کے جہاد روت، کے است مذہب خدمت واسطے چست بیت۔ تو گوشگے مقصد چی کہ کنسرن اتھارٹی است اودا موجود بھی فیصلہ زورگے واسطہ، اور کنسرن اتھارٹی تئی است گورنمنٹ کہ است آئی را مسلمان وتی اکثریت بنیاد است قائم کن۔ دگہ جستے چو کمو ای ٹاپک اچ کمو جدائیں۔ شما استیں چو سنیانی پیما روے دگراں گوشے بیائے ذکری فرقہ توکا ہوار بہ بے۔ آ بلے چین چو گوشنتے کہ سنی نہ گوشن بیائے سنی بہ بے، آ گوشن بیائے مسلمان بہ بے۔ بلے چونی اگاں ذکری یا گوشگ بہ بی تو بیا نو استیں مسلمان بہ بو۔ گڑا اے بزاں گپ غلط ایں کہ استیں تو آئی بزاں نہ مننے نا کہ ذکری استیں مسلمان آں۔ تو چو گوشگا ئے کہ ذکری مسلمان آں، بلے حقا تیگا نہ منیت کہ ذکری مسلمان آں۔ نو چو آکا کیچا تو نشتگے، نو یکے بیتیں گوشی، واجہ عبدالکریم تو بیا مسلمان جوڑ بہ بو۔ نو منی جست چو ای وڑا ایں کہ شما استیں انچو پہ لوگ لوگ روے کہ شما استیں بیائے مسلمان، ذکری جوڑ بہ بے یا استیں مسلمان جوڑ بہ بے یا شما مئے گوما ہمراہ بہ بے، تبلیغ ایں، شما بس تبلیغ چو کنے نہ؟ مئے اصلیں ما وتارا یک علیحدہ فرقہ یا کہ مکتب فکری قرار نہ دیے۔ ما نہ گوشیں ما دگہ فرقہ ایں یا سیکٹ ایں۔ ما اسلام ءِ حصہ ایں۔ ما دومی مردم ءَ را، ما سنی ءَ را نہ گوشیں بیا مسلمان بو۔ ما استیں دیوبندی ءَ را نہ گوشیں بیا مسلمان بو۔ تو ما شما آلریڈی سرجم مسلمان ایں۔ تو مئے ہما لہتیں تعلیمات استاں، بیسک من ترا ساری او ذکری فرقہ استیں کہ sect, school of thought, basically کہ استیں یا مورلٹی ءَ ڈیل کن۔ مئے استیں اخلاقی زوال ءَ را زیر بحث آئی کتا۔ تو ما ہما مسلمان ءَ را اخلاقی زوال ءَ کہ کشگ لوٹیں، ظاہر ہے ایشی ءِ لہتیں استیں مئے کرا تعلیمات استاں، آ لہتیں مئے کرا ما ٹریک استاں، آئینی بنیاد استیں ما اے گپا جنگا ایں۔ تو آ تعلیمات استاں، آہاں کجام بھی فورم ءِ دیما، کجام بھی جاگہ، کجام بھی مارا موقع رسی، ظاہر ہے ما آہاں بیان کنیں۔ باقی مئے ہما بیسک استیں، چیز کہ استاں اخلاقیات متعلقہ، مذہب ءِ توکا ما خرابی پیدا بوتگاں، آئینی مکتب فکر ءَ وتی بیان کنگا و ما ہر جاگہ بیان کنیں، ہر فورم ءِ سرا بیان کنیں۔ بلے اے مئے استیں شیوہ نہ کہ ما مردمان بگوشیں بیا استیں ذکری بہ بے، بیا سنی بہ بے، بیا شیعہ بہ بے۔ مئے فکر اشیں کہ ما گوشیں بیا مسلمان۔ شما بلے یک تبلیغ، جاگہ بے۔ شما تبلیغ کنے؟ تبلیغ ءِ باقاعدہ مئے کرا ای رجحان کہ استیں، انو بر صغیر ءِ توکا پیدا بوتا، مثلاً تبلیغی جماعتی جوڑ بوتا یا کہ دعوت اسلامی مردمان باقاعدہ استیں راہ دیگ بی، ای وڑیں مئے کرا تبلیغ ءِ استیں نظام نیستیں۔ شما بزاں نہ لوٹے دگرے بیا ذکری جوڑ بہ بی؟ نہ، ما گپ اش کہ ما لوٹے ما سرجم مسلمان بہ بیں۔ ما کستیں اے چیزے منوگر نہ کہ ما ٹکر ٹکر بہ بیں۔ اصل، ہاں، ما تعلیمات ہاں، تعلیماتانی من ترا ساری ءَ گوں مئے کرا باقاعدہ استیں دعوت و تبلیغ ءِ چوشیں جماعت نیست کہ مردمانا راہ بدن کہ برو دعوت و تبلیغ بکنیں۔ مئے کرا نظام اشیں کہ مطلب ما گوشیں کستیں ہر مردم اے چیزے قابل نہ۔ مثال تو پہ یک دکاندارے، دکانداری کنگا ایں، تو آئی ءَ را راہ دیئے 40 روچ ءَ برو تبلیغ بکن، آ چے مردمان حق سوج داں، وت تنیگا دین ءَ واقف نہ۔ تو دین ءِ واسطہ چست بوتگیں مردم ہما مردم ایں کہ آ مردم استیں یبرے رو دین حاصل کنتیں، دین ءِ سرجمیں چیزاں واقفیت حاصل کنتیں، یک یک چیزا استیں واقف بیتیں اور وتی زندگی استیں ہمیں چیزے توکا گوازینیتیں۔ یعنی کہ معاشرہ توکا، سوسائٹی توکا لہتیں مردم ہمیں وڑا وکیل بیتیں، لہتیں مردم ڈاکٹر بیتیں، لہتیں مردم انجینئر بیتیں، ہمیں وڑا لہتیں مردم بی کہ آ برو مذہب ءَ وانی، بسمجھی، بزانتیں، در ببارتیں، نون بیتیں استیں آ وتی قوم ءَ را، وتی استیں مردمان ءَ دین ءِ متعلق ءَ سرپدی بداں۔ ہر یک عام مردمے چست بی کہ استیں روتیں دعوت و تبلیغ ءِ واسطہ، آئی ءِ پازیٹیو نتیجہ چہ زیادہ استیں نیگیٹیو نتیجہ دراگا اور مارا گندگ پیداکیں ہر جاہ۔ ہمے خاطرا کہ استیں مئے نظام اے حوالہ باقاعدہ جماعت وغیرہ چیز جوڑ نہ کتا۔ اے قوم ءِ مردمانی ذمہ داری ایں کہ ہر سوسائٹی ءِ توکا باید اے وڑیں سہ چار مردم در بیتیں کہ وہ دین ءِ تعلیم حاصل بکن و مردمان سرپدی بکن۔ بزاں کہ بزاں 3 روزہ و 6 روزہ و 40 روزہ و 3 ماہی و ایشی روگا کس استیں عالم جوڑ نہ بیتیں و گپ ہمشی کہ نا، ما اے 6 روزہ استیں تو مردمانا، مثال کے طور پر تو دکاندار ءَ برگا ئے، تو کستیں مزدور ءَ برگا ئے، تو کستیں ہما مردم کہ آ یک روزگارے ءِ سرا وتی ذمہ داری ءَ سوسائٹی ءِ توکا پورا کنگا ئے، تو آئی ءَ را برگا ئے۔ آ آلریڈی مذہب ءِ سرا عمل کنگا ئے، دین ءِ سرا عمل کنگا ئے، تو آئی ءَ را انچیں کارے ءَ برگا ئے کہ آئی ءِ اصل ذمہ داری ءَ چہ آئی ءَ در کنگا ئے، انچیں کارے ءَ برگا ئے کہ آئی ءِ ذمہ داری نہ۔ تو گوشگ ءِ مقصد اش کہ ہر مردم سوسائٹی ءِ توکا وتی کارا بکن۔ آ اسلام مارا ہمے درسا دنت۔ انو ڈاکٹر ایں، ڈاکٹر روتیں کہ استیں ما مریض مرگا ایں، گوشی ما روی تبلیغ کن۔ آیا اے شریں، اسلام اے چیزا را سپورٹ نہ کن بالکل۔ انجینئر استیں یک ظاہر ہے لوگ ءِ بندگ ءَ آئی استیں ٹیکہ زرتا یا کہ کاری چیزی کنگا ایں، انجینئر آ وتی کارا بکن، ماسٹر وتی کارا بکن۔ اور لیکچرار وتی کارا بکن۔ اگاں سرجمیں یونیورسٹی لیکچرار روان استیں سوات ءَ یا کہ دگہ جاگہ یونیورسٹی ءَ بند کناں اور اودا استیں دعوت و تبلیغ ءَ روان، گڑا یونیورسٹی ءَ کئے چلائینی؟ ادا وتی ذمہ داری ءَ یل دیگا، اودا روگا دارالان کہ آئی ذمہ داری ایشی۔ تو ہر مردم سوسائٹی ءَ وتی کارا بکن، وتی ذمہ داری ءَ پورا بکن، سوسائٹی ءِ توکا استیں، گڑا ما شری آورت کن۔ گوشے بزاں ہما کہ ہما اودا فٹ ایں، ہما جاگہ شر ایں، آ باید بروت ہما جاگہ ءَ۔ مذہب ہمے چیزا گوشی نا کہ ہر کس وتی ذمہ داری ءَ پورا بکن۔ انو مثال کے طور پر ما مذہب ءِ حوالہ ءَ ہچی سرپدی نہیں، ما نزانی، منا ہچ معلومات نیست۔ من نو رویں استیں مذہب ءِ حوالہ ءَ استیں درس و تدریس دیں۔ گڑا مقصد اشی کہ من وتی آ ذمہ داری، وتی کارا یلہ کنگا، دومی کسے آخرت ءَ صرف برباد کنگا۔ من وت ہچی نزانی، وت سرپد نہ، من دومی ءَ کوئی سرپدی نہیں۔ باز جوان۔ نو کمو دگہ نیمگے کائیں۔ شمئے کرا جنین آدم ءَ بی مسجد استیں، بزاں کہ ہمودا ذکر خانہ شما گوشے، آ جنینانی علیحدہ استیں۔ چو گندگ ءَ مئے تعلق گوں کیچاں، کیچاں ما استیں ندیستگ کہ جنین آدم یا استیں، آیانی وتی دگہ فرقہ توکا آیاں مسجد استیں۔ شمئے ذکریانی توکا پرچہ چوشیں؟ مئے ذکریانی توکا تہنا چو نہ، اے چیز استیں بر صغیر ءِ توکا کہ ایدگہ مکتب فکر استاں، آیانی توکا استیں جنی آدم ءَ را مسجد ءَ روگا استیں منع کتا۔ در حالانکہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا حدیثان بخاری ءِ توکا حدیث استاں، مسلم ءِ توکا حدیث استاں اور سرجمیں قرآن مجید ءِ توکا اے حوالہ ہچ وڑیں استیں پابندی نہ جتا کہ جنی آدم استیں، یا صرف مردین آدم ءِ سرا اجتماعی عبادت فرض ایں، جنی آدم ءِ اودا استیں انسان مخاطب ایں کہ آئی سرا پنچ وقت عبادت فرض ایں، اجتماعی عبادت فرض ایں۔ تو محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا مسجد نبوی ءِ توکا یکیں مسجد ءِ توکا جنین ہم موجود بوتگا، مردین ہم موجود بوتگا، جنین پشتا اوشتاتگا نماز وانگا، محمد صلی اللہ علیہ وسلم امامت کنگا ایں یکیں مسجد ءِ توکا۔ تو اے وڑیں پابندی اسلام ءِ توکا بنیادی صورت ءَ نہ بوتا نہ استیں۔ اے کہ ریسٹرکشن جنگ بوتا، من سمجھی ادے استیں وتی ہمیں مردمانی، تو دود و ربیدگی گوشت کنے، مردمانی استیں قومی یک ٹریڈیشن گوشت کنے، باقی مذہب ءَ اے چیز سرا زندگی پابندی نہ جتا اور نا مذہب استیں منع کن کہ جنی آدم استیں مسجد ءَ مرونتیں۔ ہمے خاطر استیں ذکریانی توکا جنی آدم منع کنگ نہ بوتا مسجد ءَ روگا، اور مسجد باقاعدہ جنی آدمانی ہم مسجد استیں، مسجد ءَ جنی آدم رواں اجتماعی عبادت ادا کناں۔ محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا و باقاعدہ طور پر استیں یک مسجد علیحدہ دگہ گپے، یکی مسجد ءِ توکا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ جنین عائشہ استیں ہمودا نماز وانگا انگو، حفصہ ہمودا نماز وانگا انگو، مردینانی گوما درمیان ءَ صرف پردہ ہی جتا۔ گوشے بزاں جنین و مردین یک جاگہ نماز بھی وانت کت کناں و بچا چین پردہ بھی بیتیں و بزاں بالکل اے، بالکل اے وانت کناں، ایشی توکا مذہب ءَ پابندی نہ جتا، وتی ٹریڈیشن استاں قومانی، آئی بنیاد ءَ استیں آ فیصلہ زوراں، یک جاگہ ءَ حالت خراب باں، دگہ مسئلہ بھی، جنجالی بھی، اگر آئی بنیاد ءَ استیں مصلحت ءِ تحت ءَ چیزے وہدے واسطہ ای پابندی چیزے جنا، آئین استیں مذہب منع نہ کن، بلے مذہب ءَ بذات خود ای چیزے واسطہ منع نہ کتا کہ جنی آدم استیں مسجد ءَ مرو یا کہ جنی آدم مسجد ءَ شت نہ کن۔ گڑا جنین استیں امامت کنگ ءِ بھی اجازت استیں؟ امامت متعلقہ اشی کہ اختلافات ہستیں، بلے منی ذاتی نقطہ نظر اشیں کہ اشی حوالہ من ریسرچ آرٹیکل بھی چاپ کتا اور شمع بصیرتا منی یک آرٹیکل ہم چپتا، عورت کی امامت فقہی آراء کا بیان۔ تو من جہاں تک مطالعہ کتا قرآن مجید ءِ توکا یا کہ استیں حدیثانی توکا، مارا اے وڑیں ہچ وڑیں چیزے دست نہ کپی کہ ما بگوشیں کہ استیں جنی آدم امامت کت نہ کن یا کہ مذہب ءَ استیں جنی آدم ءَ را امامت کنگ ءَ منع کتا۔ جنی آدم بالکل امامت کت کن با وقت ضرورت۔ منی گوشگ ءِ مقصد اے نہ کہ ہر مسجد ءَ استیں امام جنین مقرر کنگ۔ گپ اشیں کہ ضرورت ءِ وقت ءَ، ضرورت ءِ وقت ءَ استیں مذہب ءَ جنین ءَ را اے چیز ءِ واسطہ منع نہ کتا کہ استیں آ مردینانی امامت ءَ کت کن، جنینانی ہم امامت ءَ کت کن۔ اور باقاعدہ استیں اے حوالہ حدیث ہم استیں کہ آئین توکا استیں، اے چیز مارا گندگا کہتیں کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا چہ رند صحابیانی دورا باقاعدہ استیں جنی آدم امامت کتا مردینانی۔ اچھا، باز جوان۔ دگہ یک سوالے چو اے ڈولائیں کہ ذکری کجام فقہ ءِ منوکاں یا کجام بزاں فقہ مطلب قانون ءِ منوکاں؟ اچھا، مئے کستیں موسٹلی چار پنچ فقہ استیں رائج آں، گیشتر استیں فرقہ کہ استاں ہمے فقہ فالو کنگا۔ یکے حضرت امام ابو حنیفہ، حنیفی فقہ ایں، یکے امام شافعی ءِ شافعی فقہ ایں، امام احمد بن حنبلی ءِ حنبلی فقہ ایں، اور ہمے وڑا استیں کہ امام کستیں جعفر صادق کہ استیں، جعفری فقہ کہ استیں، آ شیعہ استیں، موسٹلی آئی فالو کنگ۔ تو عام طور پر ہمے گوشگ بیتے ہیں کہ ہر مردمی بھی آئی سرا لازم ہے کہ آ یک فقہ فالو بکن، یک قانونی فالو بکن۔ مثال کے طور پر امام ابو حنیفہ فالو بکن، یا کہ استیں آ امام شافعی فالو بکن، یا کہ استیں آ امام مالک فالو بکن، یا کہ استیں آ امام احمد بن حنبل یا کہ جعفری فقہ فالو بکن۔ آئی واسطہ لازم ہے کہ آ یک استیں فقہ منوگرے۔ ذکریانی توکا اے وڑ نہ انت۔ قانون کہ استیں آ ظاہریں گپے اسلام بیسک پرنسپلز کہ ترا اسلام ءَ داتگاں، ہمایانی بنیاد ءَ اے مردماں استیں قانون سازی کتا، نظام بنائینتا، قانون بنائینتا ترا داتا۔ تو بازیں معاملہ ءَ ممکن ہے کہ امام ابو حنیفہ استیں یک چیزے متعلقہ یک شریں رائے قائم کتا، بازیں چیزیں متعلقہ ہو سکتا ہے جعفری فقہ توکا استیں شریں چیزے ترا دست کپی، بازیں معاملہ ہو سکتا ہے استیں یک چیزے معاملہ امام احمد بن حنبلی استیں دلیل زیادہ مضبوط بہ با، بازیں چیزے متعلقہ ہو سکتا ہے امام شافعی دلیل مضبوط بہ با۔ تو ذکری نقطہ نظر اشیں کہ یک فقہ فالو مکن، بلکہ ہر جاگہ استیں پنچیں فقہ بہ با، اشی چہ علاوہ سفیان ثوری یا کہ ایدگی استیں فقہ استاں، تو آئینی توکا ہر جاگہ استیں تو چیزا را بوان، بسم، بلیک، ہر کسی دلیل مضبوط بوتا، آ معاملہ ہمائی فالو بکن، یک فقہ فالو کنگ لازمی نہ۔ ذکریانی توکا۔ شما پرچیا چو کنے، شما یکیا فالو نہ کنے؟ آئی مستریں وجہ اشیں کہ مثال کے طور پر تو منا بندوک کنگا ہے کہ یک چیزے صحیح ہیں، غلط ہیں، آئی فالو کن۔ یعنی کہ اگر تو منا گوشگا ہے کہ ما اے گپا نہ گوشیں کہ امام شافعی ہستیں غلط بوتا، مقصد اشیں کہ امام شافعی انسانی بوتا، امام شافعی ءَ یک چیزے متعلقہ یک رائے داتا، اوپینین داتا، امام ابو حنیفہ آئی ءَ چہ اختلاف کتا، امام کستیں احمد بن حنبل آئی ءَ چہ اختلاف کتا۔ گوشگ ءِ مقصد اش کہ اختلاف دلیل ءِ بنیاد ءَ بوتا نا۔ مرچی دی گپے ہم بقول شاعر گوشی کہ نہ دلیل ہے نہ کوئی حوالہ ہے، عجیب لوگ ہیں بس اختلاف رکھتے ہیں۔ نو آ دورا کستیں اے وڑ نہ بوتا۔ آ دورا اشی کہ دلیل ءِ بنیاد ءَ اختلاف کتا، اختلاف بکن، اختلاف ءِ حق ہستیں۔ تو گوشگ ءِ مقصد اشی کہ یک فقہے ءِ فالو کنگ ءِ مطلب اشی تو یک مردمے پہ زور گمراہی ءِ توکا چگل دیگا ئے۔ گمراہی مطلب اے نہ کہ استیں آ مذہب ءَ چہ خارج بوگا یا کہ کستیں آ یک خرابی ءِ طرف رو۔ گوشگ ءِ مقصد اشی کہ یک رائے امام شافعی ءَ قائم کتا، اوپینین داتگی، آ امام احمد بن حنبلی اوپینین ءِ مقابلہ بالکل استیں غلط ثابت بوگا۔ من امام ابو احمد بن حنبل ءَ فالو کنی ظاہر ہے۔ تو منا یک استیں فقہے ءِ توکا چیا بند کنگ بوتا؟ یک فقہے ءِ توکا، یک فرقہ ءِ توکا، یک فقہے ءِ توکا منا چیا بند کنگ؟ اشی ءِ بند کنگ ءِ مقصد اش کہ تو منا کستیں کورچات ءِ توکا چگل دیگا، جبکہ ما مردمانا کورچات ءِ توکا چگل دیگ نہ لوٹیں۔ ما سمجھیں کہ انسان یک عاقلیں مخلوقے، انسان ءَ اللہ تعالی عقل داتا، سوچ داتا، فکر داتا، آ وتی دلیل، عقل ءِ بنیاد ءَ، دلیل ءِ بنیاد ءَ چیزا وانی، چیزا سمجھی، چیزا فہمی، آئی ءِ فیصلہ کن۔ اور قیامت ءِ روچا جست و پرس ہم ہمے بنیاد ءَ بی۔ باز جوان۔ شمئے کرا دایگ ءِ سسٹم چون ایں؟ زکات ءِ، شما چون زکات دئے؟ زکات ءِ اشی کہ عام نظام کہ استیں، انچو کہ اسلام ءِ مثال کے طور پر استیں، عشرے گوشاں کہ زمین ءَ استیں دہ یک دیاں، صرف زمین ءِ معاملہ استیں، دہ یک دیاں۔ ہما زمین کہ آدا کستیں آ قدرتی سیراب وغیرہ زمین ہرچی کہ استاں، تو اودا دہ یک دیاں۔ باقی زر و مال یا کہ تجارت ءِ توکا استیں 41 دینت۔ اسلام ءِ قانون ہمیش انت۔ بلے ذکریانی توکا عام طور پر استیں دہ یک کہ دیگ ءِ کہ کانسپٹ استیں موجود ہے۔ مثال کے طور پر آ وتی تجارت ءِ مال بی یا کہ استیں ایدگہ ذرائع چہ آئی حاصل بی یا زمین استیں پیداوار بی، سرجمیں چیزانی توکا دہ یک دنت۔ تو ای پرچہ استیں وڑ؟ ایشی، ای صرف اور صرف استیں قانون ہما ہے۔ مطلب قانون ہما ہے کہ یک مردمی اگا گوشی کہ ما مطلب زکات ادا کنگ لوٹی، قانون ہمشی 40 ءِ توکا یکی بداں۔ بلے یک مردمے اگا گوشی ما زیادہ کنگ لوٹی، آ دہ یک دنت ذکریان توکا۔ تو ذکریان توکا یہ بیسکلی یک اخلاقی استیں تعلیم ہے کہ تئی استیں مہدی علیہ السلام رائج کتا کہ شما استیں، ٹھیک ہے، قانون استیں 41 کے گی، بلے شما گیشتر کنگ نہ لوٹے، گیشتر کمائنگ نہ لوٹے، خدا چہ زیادہ نزدیکی نہ لوٹے، شمے ضرورت اشیں کہ شما 10 ءِ توکا نو بورے یکی بدیے۔ شما مطلب اشیں کہ شما باید اشیں کہ شما نیکی ءِ طرفا پہل بکنے، دیما بروے، ثابت قدم ببے۔ تو آئی ءَ وتی ہما ساتھی کہ بوتگاں، اصحاب بوتگاں، آیانی سرا استیں دہ یک رائج کتا، یک اخلاقی درسے طور پر۔ قانون ہما ہے۔ مثال کے طور پر انو استیں پنچ وہد عبادت فرض ہے۔ پنچ وہد عبادت کنگ بوگا انت۔ بلے من طے کنی کہ من پنچ وہد نہ، من 10 وہد عبادت کنی۔ من زیادہ قانون ہما ہے، تو استیں اگر پنچ وہد کنگ لوٹے، پنچ وہد بکن۔ بلے اگر من استیں 10 وہد عبادت کنگ لوٹی، منا اے چیز واسطہ نہ منی سرا پابندی جنگ بی اور نہ یہ حرابی چیزی زانگ بیتے۔ تو بیسکلی یہ استیں اخلاقی تعلیمات ہے کہ ذکریان توکا استیں کہ انسان وتی ضرورت ءِ قدر استیں بوارتیں، باقی نہ بداں۔ اور ہمیں چیز قرآن مجید ءِ توکا استیں و بیان کنگ بوتا کہ استیں ہما مردم کہ آ کستیں خدا ءِ راہ ءَ خرچ کنگ لوٹاں، ہرچی کستیں آئی ضرورت ہے، وتی ضرورت ءَ پورا بکناں، باقی نہ خدا ءِ راہ استیں خرچ بکناں۔ تئی گوشگ اشیں کہ شما استیں ذکری دہ یک دئے، اے دگہ فرقہ استیں 41 دئے؟ جی ہو، آ استیں زمین ءِ پیداوار ءَ سجیں مردم دہ یک دیاں، بلے مال ءِ تجارت یا کہ استیں زر و مال ءِ توکا استیں 41 کے، قانون 41 کے، 40 ءِ توکا یکی بدئے۔ شما آئی ءِ توکا بھی دہ یک دئے؟ دہ یک، جی ہو، دہ یک کے استیں۔ بزاں تجارت ءِ توکا ما کہ آئی ءِ توکا 41 کے چونیا؟ چونیا قانون 41 کے۔ 41 کے، بلے شما کہ ذکری استیں دہ یک دئے۔ اخلاقی درس ہے، کستے میں کہ مہدی علیہ السلام ءَ بوتا، رائج بوتا، اور اگا انو بھی یک مردمے گوشی من دات نہ کنی، مثال کے طور پر دہ یک من نہ دیں، آ 41 بداں۔ آئی سرا ستم نہ، زور نہ۔ نہ، ایشی ءَ حضرت مہدی علیہ السلام ءَ ساری استے درستاں 41 داتا ایشی ءِ سرا۔ آئی ءَ چہ رند کہ شما آئی ءِ کرا سکتا یا شما گوشگ بوتا۔ بچا، 41، ما گوشگاں کہ استے قانون تبدیل نہ بوتا، قانون ہما ہے۔ اچھا، من ترا یک دگہ گپ گوشی۔ تاریخ توکا ای مختلف کہ استیں محدثین استاں یا کہ فقہا استاں، ائمہ سلف استاں، آ باقاعدہ لکھتا کہ محمد صلی اللہ علیہ وسلم وتی سرجمیں زندگی ءَ زکات نہ داتا۔ محمد صلی اللہ علیہ وسلم وتی سرجمیں زندگی ءَ زکات نہ داتا۔ چیا زکات نہ داتا؟ اے واسطہ زکات نہ داتا کہ آئی کرا ہرچی زکات ہے ہما مخصوص ہے۔ کسے مثال کے طور پر پاکستان توکا انو اعلان بوتا کہ ہما مردم کرا کہ اے سال استیں زکات ءِ نصاب طے بوتا نا، کہ ہر ہما مردم کہ آئی کرا 80,000 کم سے کم استیں، آئی سرا زکات استیں لاگو بیتے نا۔ نو محمد صلی اللہ علیہ وسلم ءِ کرا ہرچی مال و زر اتکا، آئی ڈائریکٹ خرچ کتنا، جمع نہ کتا۔ نو یک نصاب پورا بی آئی سرا زکات فرض بیتے نا۔ نو محمد صلی اللہ علیہ وسلم ءَ وتی سرجمیں زندگی ءَ زکات نہ داتا، آئی ہرچی اتکا صدقہ کتگا، داتگنتی، خرچ کتگا۔ تو زکات گوشگے مقصد اش انت کہ گڑا محمد صلی اللہ علیہ وسلم ءِ بارہ تو چے گوشے اے حوالہ؟ تو مہدی علیہ السلام ءِ یک ہمے قسم ءِ ہستی یک اوپینینی بوتا، آئی ءَ وتی جند ءِ سرا اپلائی کتا، وتی فالوورزانی اصلا اپلائی کتا۔ شمارا ہرچی رسی آئی ءَ خرچ بکنے، جمع کنگے چی ضرورت ہے؟ اے گپا شما زانے کہ زندگی دو روچ ہے گے، مرچی زندگے، باندا مرتگے۔ زر ءِ جمع کنگے، مال ءِ جمع کنگے، لوگ ءِ مال مڈی ہستیں، چی ضرورت ہے کہ شما زراں ہستے جمع بکنے؟ شمارا ہرچی رسی آئی ءَ خرچ بکنے۔ اگاں اے چیزا یکی پالو کا، ظاہر ہے آئی ہستیں، انو مثال کے طور پر منا مرچی اگاں 10,000 کلدار رستا، من 10,000 خرچ کنی، منی زکات نصاب پورا نہ بی منی کرا، منی سرا زکات فرض نہ بی، من بلکہ ہر چیز دیگا صدقہ کنگا۔ زکات ہما مردم سرا ہے کہ آئی نصاب پورا بی، آئی سرا ہستیں، مثال کے طور پر منی کرا انو 80,000 ہستیں، رمضان ہے، منی اکاؤنٹ جمع، آئی سرا گورنمنٹ زکات ہستیں، کاٹیت ہیں۔ اگر 80,000 چہ جال نہ، منی سرا زکات لاگو نہ بی، گورنمنٹ نہ کاٹیت ہیں۔ ہاں، باز جوان۔ شمئے کرا بیعت رواج ہستیں، مرید، اے چی چیزے؟ اصلا گپ اش انت کہ کہ استیں قرآن مجید ءِ توکا ہم اے چیز بیان بوتا کہ شمئے توکا لہتیں اے وڑیں ہر مردم ءِ واسطہ ممکن نہ انت کہ آ چست بہ بیت و برو کستیں دین ءِ تعلیم حاصل بکن۔ ظاہر ہے شمئے توکا لہتیں مردم ہستے آ چست بیت و رو دین ءِ تعلیم حاصل کن اور مردمان ہستے سرپدی دنت۔ نوں گپ اش انت کہ ظاہر ہے یک سوسائٹی ءِ توکا یک مردمے روت دین ءِ تعلیم حاصل کنت، دو مردم روت دین ءِ تعلیم حاصل کنت۔ ہر مردم ہستے دین ءِ تعلیم، اگاں بروت دین ءِ تعلیم حاصل بکن، ڈاکٹر کے بیت، انجینئر کے بیت، مزدور کے بیت، ایدگہ شعبہ زندگی ہستے کے کار کنت۔ تو ہمے وڑا کہ ترا بیماری گیت، تو کے کرا روئے؟ ظاہر ہے ڈاکٹر کرا روئے۔ ہمے وڑا ہستے یک مردمے کہ چست بوتا، آئی ءَ دعوت دین ءِ ہستے تعلیم حاصل کتا، آدگہ سوسائٹی ءِ مردم کہ ہستاں، آہاں وہدے کہ دین ءِ متعلقہ سرپدی ءِ ضرورت بی، جست و پرسی ءِ ضرورت بی، آ ظاہر ہے گوں ہمے مردم ہمگرنچ بنت۔ ہمے خاطرا ہستیں ما، مئے کنسپٹ اش انت کہ کستیں یک مردمے کہ ہستیں آ رو دین ءِ تعلیم حاصل کنت، باقی مردم رونت آئی کرا اے چیزے اظہار کنن کہ ما ہستیں مذہب ءِ متعلقہ ہچی نہ زانی، تو مذہب ءِ ہستیں تعلیم حاصل کتا، تو مذہب ءَ سرپد ئے، مذہب ءَ ہستیں یک یک ہستیں تو وانتگ و سرپد ئے۔ ما اے چیزے عاجزی اظہار کنی کہ من دین ءِ متعلقہ ہچی نہ زانی۔ مرچی ءَ پد منا ہرچی جستے بی، ہرچی پرسے بی، مذہب ءِ حوالہ رہنمائی بی، من چہ تو گری۔ و ظاہر ہے ادا چی ہستیں تو آ مردم ءِ متعلقہ لہتیں چیز ویریفائی کنے۔ مثال کے طور پر واقعی ہستیں آئی ءَ وانتگ و سرپد ئے اور دین ءِ متعلقہ ہستیں آئی ءَ سرپدی ہستیں، یا واقعی مخلصیں مردمے، دین ءَ را دنیاداری ءِ واسطہ کارمرز کنگا نہ ایں۔ اے لہتیں چیزانی ویریفیکیشن ءَ چہ پد تو آ مردمے سرا اعتماد ءِ اظہار کنے اور آئی ءَ گوں ہمگرنچ بے۔ ہمے چیزا را ہستیں استادی و مریدی ءِ نام دیگ بوتا۔ اور اے چیز کم و بیش سجیں ہستیں فرقہ بما انتو ہستیں۔ وت یک نہ یک صورت یا سجیں فرقہ انتو ہستیں۔ اے صرف ذکریانی توکا نیستیں۔ اے ہر جاگہ ہستیں۔ ہمے وڑا ہستیں، مردم بیمار بی ڈاکٹر کرا روتے، لوگ بندگی بی انجینئر کرا روتے، ہمے وڑا کستیں آئی مذہبی رہنمائی ضرورت بی، عالم دین کرا روتے۔ اے صرف ہمے چیز ہے۔ اچھا، جوان۔ گڑا اے بیعت بازی چی اے؟ بیعت دیگ یا؟ بیعت دراصل ہمے چیز ءِ نام اِنت نا کہ تو یک عالم دینی ءِ کرا روئے، اے چیز ءِ اظہار کنے کہ من گستیں ڈاکٹرے اوں، من مزدورے اوں، من گستیں یا کہ دگہ شعبہ زندگی ءِ توکا کار کنگا اوں، منی واسطہ اے ممکن نہ اِنت کہ من بریں مذہب ءَ را یک 10 سال، 15 سال بگوازینیں مذہب ءَ را بسکیں۔ من ظاہر اِنت منا رہنمائی ضرورت بی، من تئی کرا کائیں۔ تو آئی ءِ سرا اعتماد ءِ اظہار کنے اور آئی ءَ را وتی مذہبی رہنما مطلب ڈکلیئر کنے۔ اور آ مثلاً آ تئی استاد بی تو آئی مرید بے، یا کہ استیں تو اشی ءَ را دگہ نامے ہم دات کت کنے، دگہ نام ہم رائج اَں۔ بیسکلی ہمے چیز ءَ را استیں بیعت ءِ نام ءَ زانگ بیتے ذکریانی توکا، یا کہ بلوچی زبان ءِ توکا توبہ ءِ لفظ کارمرز بیتے۔ اے توبہ ایں، گڑا تو اے توبہ ءِ دئیگ ءِ طریقہ استیں چی چینی؟ توبہ دگہ اش کہ دگہ طریقہ کار یا وڑے نیست ایں، بلے ظاہریں گپے کہ یک مردمے مثال کے طور پر منی کرا کیت، گوشی منا سرپدی نیست، مطلب منی سرا اے اظہار کن کہ ما واقعی زانی کہ تو دین متعلقہ سرپد ئے، من تئی متعلقہ جست و پرس کتا، تو مخلصیں مردمے ئے، مذہب ءِ حوالہ منی رہنمائی کت کنے، آ منی کرا کیت ایں، ما ظاہریں گپے کہ آئی ءَ را یک بنیاد ءَ یک لہتیں اسلام ءِ ہما قانون استاں، بنیادی عقائد استاں، اخلاقیات استاں، آیانی سوج و سرپدی آ را دئیں، مذہب ءِ متعلقہ آئی ءَ را رہنمائی دئیں، ہما شروعات، تمہید کہ گوشنتی اردو زبان ءِ توکا، ہما شروعات ءَ و کنی، ظاہر ایں آئی ءِ گوما۔ نو بیسکلی کہ استیں بیعت ہمے چیز ءِ نام ایں کہ استیں یک مردمے تئی سرا اعتماد ءِ اظہار کن، آ تئی کرا کیت ایں مذہبی حوالہ، ہما روچا چہ آئی ءِ رہنمائی شروع بی، و بنیاد ءَ چہ ظاہر ایں تو گرے آئی ءِ مذہبی حوالہ آئی ءِ رہنمائی کنے، اور آستہ آستہ استیں مذہب ءِ متعلقہ آئی ءَ ہر وہد ءَ ضرورتے بی، چیزے بی، جستے پرسے تئی کرا کیت ایں۔ اے گڑا ضروری انت تنا سید استیں فیملی ءِ مردم تنا استیں مرید بداراں یا اے دگہ استیں دگہ بھی ذات باز ایں نا؟ اصل ایشی کہ مئے استیں اے حوالہ ایشی کہ تاریخ ءِ توکا اختلافات باز استیں، اچو ذکریان توکا ہم اختلاف استیں اور ہمے وڑا استیں، اے حوالہ بازیں اختلافات چیز استیں۔ بلے عام طور پر استیں ہمے گوشگ بیتیں کہ ہما مردم کہ آ باقاعدہ طور پر، یعنی آئی سلسلہ چہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ پیداک انت، حضرت علی ءَ بگر تک کہ مرچی آئی سلسلہ منقطع نہ بوتا، باقاعدہ پیداک انت اور آئی ءَ را اجازت رستہ، ہما مردم صرف بیعت دات کتا۔ مطلب اش انت کہ اے کوالٹیز ہستا، اے آئی توکا بہ بن نا کہ ما انو بیان کتا۔ بلے اش انت کہ کوالٹیزاں چہ علاوہ بھی آ سید النسل بہ بی گڑا استیں آ توبہ دات کت کن یا کہ آئی کرا استیں تو بیعت کت کنے یا کہ بیعت اظہار کت کنے۔ اور دومی رائے اش انت کہ آ ہما مردم کہ آئی توکا کوالٹیز چیز ہستا، آئی کرا استیں تو مذہب حوالہ رہنمائی کت کنے۔ اے دوئیں اوپینین انچو کہ اے پکرانی توکا موجود ایں، باقی پکرانی توکا موجود ایں، ہمے وڑا ذکریانی توکا موجود ایں۔ دوئیں اوپینین مردم ہستاں دست کپاں۔ بزاں یکے سید فیملی ءَ تعلق بداری، اولی کنڈیشن ہمیش انت کہ آ بایدیں سید فیملی ءَ بداری، نوں توبہ دات کت کن یا مرید داشت کت کن یا وتر استاد گوشت کت کن۔ جی ہاں، جی ہاں۔ اگاں یکے سید فیملی ءَ تعلق مداریتیں و آئی ءِ کرا انچو مذہبی علم بھی مہ بیتیں، آ استیں استادی بوت کت نہ کن یا استیں آ توبہ دات کت نہ کن۔ جی ہو، ہمے استیں کانسپٹ، اوپینین، دومی اوپینین ہمیشہ۔ اولی ہمیشہ کہ استیں، اولی ہمیشہ کہ سید النسل بہ بی اور آئی توکا ہمے کوالٹیز من چیزے گوشتاں، مثال توکا دین ءِ تعلیم حاصل بکن، آئی ءَ سرپدی بی، و مخلصیں مردمے بی، دین ءَ دنیاداری ءِ واسطہ کارمرز مکن۔ آ استیں، ایشی متعلقہ و مطلب اختلاف نیست کہ آ دات کت کن۔ دومی ہما کہ سید النسل نہ، بلے آئی توکا کوالٹیز ہستاں۔ تو ایشی حوالہ استیں اختلافات ہستیں کہ دات کت کن یا نہ۔ اچھا، آئی توکا انگا اختلافات ہستیں کہ آ دات کت کن نہ کن۔ تو چے گوشے، آ دات کت کن نہ کن؟ تئی جندے ہستیں۔ اچھا، منی چونے ایشی کہ عام طور پر ہمے وڑ بوتا کہ ہر وہدا تاریخ ءِ توکا لہتیں مخصوصیں قوم، ٹرائب بوتگاں کہ آیانی یک لہتیں مخصوصیں پیشہ بوتگاں، ہاں، اختیار کتگاں۔ ہمے وڑا سیدانی ہر وہدا پیشہ ہمے بوتا کہ آہاں ہستے آ قوم مذہبی رہنما بوتگ۔ مثلاً، مطلب اش انت آیانی دلچسپی مذہب ءِ طرف بوت۔ انچو من ترا گوشاں نا، سوسائٹی ءِ توکا لہتے مردم در کے ڈاکٹر جوڑ بی نا۔ نو سیدانی بحیثیت ٹرائب ہر وہد ءَ ہستے پیشہ ہمے بوتا کہ آ مذہبی رہنما بوتگاں۔ تو پمے خاطرا چہ شروعات ءَ اے کانسپٹ ہستیں، مردمانی ذہن ءِ توکا نندارینگ بوتا اور انگا نشتا کہ چونکہ شروعات ءَ چہ مردمانی مذہبی رہنما چونکہ سید النسل بوتگاں، تو کستیں مرچی بھی باید ہے کستیں آئینی مذہبی رہنما کہ ہستاں، آ باید سید النسل بباں۔ تو اے کانسپٹ بیسکلی چہ چمودا است پیدا کی شروعات ءَ۔ اشی مستریں وجہ ہمے بوتا کہ ہمیش کہ سید دا ہر وہد ءَ است سید کہ بوتگاں، آ وتی پیشہ کہ اختیار کتا، آئی چوائس کہ کتا، ہر وہد ءَ آئی است مذہبی پیڑ بوتا کہ آئی چوائس کتا۔ تو اے وجہ کستیں اے گپ مرچی مشہور و معروف ہے۔ مرچی سیدانی گمان ءَ مکن کہ مرچی دور ءَ است سید چی کنگا، چی کنگا نا، آ دور ءِ سینیریو بالکل مختلف بوتا۔ تو انوگیں بزاں ہما کہ سید ہستاں، اگاں آیان توکا اے کوالٹیز نہ بنتیں، گڑا آ ہستیں مرید داشت کت نہ کن یا توبہ داشت کت نہ کن۔ نہ، بالکل نہ کن۔ تو ایشی ءِ واسطہ ضروری ہے کہ تئی وڑا بروتیں چین ہمے کہ ہما اسلامی تعلیم حاصل بکنتیں، یونیورسٹی ءَ داخلہ بدورتیں۔ اچھا، یونیورسٹی ایجوکیشن۔ لازم نہیں کہ استیں مدرسہ یا بروتیں، لازم نہیں کہ یونیورسٹی یا بروتیں۔ ہو سکتا ہے مثال کے طور پر یک انچیں مردمے استیں، یک بلائیں عالم دین ہے، مزنیں، مطلب ڈاکٹر اسرار احمدی مثال ءَ بزو پاکستان ءِ توکا۔ یک مردمے روتیں ڈاکٹر اسرار احمدی کرا 10 سال، 20 سال آئی ءِ کستے مجلساں نندی، آئی ءِ کرا دین تعلیم حاصل کنتے۔ ظاہر ہے آ مردم استیں دین ءِ توکا، دین ءِ تعلیم ءِ توکا پختہ جوڑ بیتے۔ یعنی آئی کرا لازم نہیں کہ یونیورسٹی ءِ ڈگری بہ بی یا کہ مدرسہ ءِ ڈگری بہ بی، انچو کہ مرچی لازم کنگ بوتا۔ بلے ایشی کہ آ تعلیم حاصل بکن، آئی ءِ، مثال کے طور پر انو ما گپ کنگا، منی گپاں چہ تو سرپد بے کہ ما مذہب ءِ متعلقہ چیکا زانیں، چیکا نہ زانیں۔ یک دومی مردمے گپ کن، آئی ءَ تو زانے کہ چیکا زان، چیکا نہ زان۔ تو فیصلہ ہستیں علمی بنیاد ءَ بیتیں کہ یک مردمے آرا تو ظاہر ہے وتی مذہبی رہنما جوڑ کنگا ہے تو آئی ءَ را چارے، آئی ءَ را پولے کستیں واقعی آ قابل ہیں، آئی ءَ را وانتا پیدا کے ڈگری گون نہیں، بلے جند قابل ہیں یا قابل نہیں۔ تو اے بنیاد ہستیں فیصلہ کنگ۔ و دگہ اے زکات سسٹم، اے بھی گوشگ بی کہ استیں، پدا اگاں یکے استیں مرید داری، مرید سرا فرض ہیں کہ وتی استاد زکات بدن کو؟ گپ چو اے وڑا نہ کہ لازم وتی زکات استیں استاد بدن۔ اے وڑیں کہ اے چیز چونے ایشیں کہ شروعات چی بوتا کہ ہما مردم کہ آ مردم مثال کے طور پر وتی زندگی ءَ مذہب ءِ پڑا استیں گوازینگا۔ ما انو مثال کے طور پر من شپ تا روچ استیں مذہبی کارانی توکا مشغول ہوں۔ روچے ما استیں کراچی ءَ روگا، روچے ما تربت ءَ روگا، روچے ما دگہ جاگہ ءَ روگا۔ تو سرجمیں زندگی منی مذہبی استیں تعلیمات ءِ یا کہ مذہب ءِ دعوت و تبلیغ ءِ توکا گوزگا۔ منی چکانی استیں پرورش ءَ کے کنتے؟ انچو کہ یک ڈاکٹرے، مثال کے طور پر یک ڈاکٹرے روتے استیں یک اسپتالے ءَ ترا مریض ءَ علاج کن، آئی علاج ءَ تو معاوضہ آئی ءَ نہ دیئے، ظاہر ہے تو آئی ءَ معاوضہ دی، آئی چک لاپ نہ لوٹاں۔ ہمے وڑا یک مذہبی رہنمائے کہ وتی زندگی ءَ استیں مذہب ءِ واسطہ دنت، آئی چک لاپ نہ لوٹاں۔ تو اے سوسائٹی ءِ ذمہ داری ہے کہ آ سوسائٹی باید ہے کہ آئی ءِ معاش ءِ بندوبست ءَ بکا۔ آ مردم کہ استیں آ ڈاکٹری ءِ پڑا کار کنگا، مزدوری کنگا، ایدگہ کاراں کنگا، باید ہے کہ آ اے مرد سوسائٹی ءِ توکا ظاہر ہے دو مردم با، سے مردم با، اور سوسائٹی ءِ مردمانی تعداد لکھانی ہے، ہزارانی ہے۔ اگر یک مردمے، مطلب، یک پیشہ یہ چیزا جوڑ مکنا کہ استیں گداگر جوڑ ببا، یہ گپا ما جنگا نہ، بلے ظاہر ہے گپے کہ آئی استیں معاش ذمہ داری سوسائٹی ءَ چست کنی ہے اور ایشی ذمہ داری ہے آئی ہے۔ تو پمے خاطرا استیں زکات ءِ یک مخصوصیں رقمے کہ بوتا آ استیں ہما مردم کہ آئی وتی زندگی ءَ گوازینگا ہیں، مذہب ءِ پڑا، مذہب ءِ خدمت ءَ کنگا ہیں، تو آئی ءَ را دیگ بوتا اور دیگ بیتیں۔ ایشی ءِ توکا خرابی نہیں، بلے گپ ایشی کہ ہما مردم کہ واقعی ہمے پڑا کار کنگا ہیں تو گندگا استیں آئی ءَ را دگہ چیزے موقع رسگا نہ ہیں، آ واقعی وتی زندگی ہمے چیزے واسطہ دیگا ہیں۔ تو آئی ءَ را استیں زکات دات کت کنے۔ نو تئی تعلق گوں سید فیملی ایں و او یکی تو استیں وانگا بھی او نوکری بھی، ہما کہ شوہازا ئے تو باندا روچ نوکری لگے، گڑا تئی سرا استیں کسے یات کت کن، تئی اگاں مریدے بھی بیتیں ترا استیں زکات بداں؟ بچار ما اشی کہ اگاں ما نوکری کنگا ہوں، ما گپ اشی کہ گڑا منا پیشہ یا دگری بو نا، من لیکچرار ہوں، اگاں من دگہ پیشہ یا کنوں، منی وا معاشی ضرورت پورا بوگا ہے، چونا یا۔ من گڑا سوسائٹی سرا بوجھ ایر مکنی، چیا من سوسائٹی سرا بوجھ ایر کنی؟ گڑا کستیں ہما سوسائٹی آ زکات ءِ، ایدگہ مردم کہ استاں، زکات ءِ مصارف کہ استاں، مثال کے طور پر غریبے، بزگرے، یا کہ استیں آئی ءِ ہما فیملی ءِ توکا چوشیں مردمے استیں کہ آ معاشی حوالہ کمزورے، وہ زکات ہمائی ءَ دیگ با، منا چیا دیگ بنتے؟ بلے اگاں مثال کے طور پر منی پیشہ ہمیشی کہ منی زندگی گوزگا ہیں دعوت و تبلیغ ءِ پڑا، وانگ و زانگ ءِ پڑا، مردمانی استی دینی مذہبی رہنمائی ءِ پڑا، گڑا استی منا ظاہریں گپے کہ انچو کہ ایدگہ مردماں دات کت کناں اور آ مردماں ہم تو دات کت کنے زکات۔ بلے گپ ایشی کہ ما اگر لیکچرار ہوں، آلریڈی منی معاشی ضرورت پورا بوگا، گڑا منا چی دیے؟ تو ہما مردماں بدے کہ آ استیں، آئی معاشی حوالہ کمزور ہیں۔ تئی گوشگ ءِ مقصد اش انت کہ ہما مردم معاشی حوالہ ءَ کمزور انت یا ضرورت انت، باید ہمائی ءَ دئیگ بہ بی۔ ضرورت مند ءَ دیگ بہ بی۔ چہ نسبت او آ ضرورت مند مذہبی رہنمائی ہم بوت کن۔ مطلب ضرورت مند مذہبی رہنمائی ہم بوت کن، سیدے ہم بوت کن، غیر سیدے ہم بوت کن، ہر وڑے مردمے بوت کن۔ ضرورت کیا نبی، ضرورت ہر کسا است۔ گڑا ایشی ءِ توکا یک مخصوصیں رقمے ہستیں کہ وتی استاد ءَ دئیگ لوٹی کہ ہما ہستیں بس ہمے مذہب ءِ حوالے ءَ چین کنگ ءَ انت، بزاں رہنمائی کنگ ءَ۔ جعفری فقہ ءِ توکا اے چیز ہست کہ مذہبی رہنمایانی واسطہ زکات ءَ چہ علاوہ یک ٹیکس کہ ہستیں، ٹیکس گوشے یا کہ زکات گوشے، ہر چیزے گوشے، آ است دیگ بیت۔ انچو کہ اے کنسپٹ زورگ بوتا، محمد صلی اللہ علیہ وسلم ءِ ٹیم با استیں، آ وہدا کہ حضرت ابوبکری گورنمنٹ بوتا اور محمد صلی اللہ علیہ وسلم ءِ جند آ ٹیم کہ استیں مدینہ ءِ حکمران بوتا، تو ہما پیغمبر ءِ جند ءِ خاندان ءِ مردم کہ بوتگاں، تو آیانی واسطہ باقاعدہ یا مخصوصیں رقم مقرر کرت بوتا، ریاستی وظیفہ بوتا، آنا دیگ بوتا۔ تو ہمے کنسپٹ انت کہ استیں ایشی ءِ بنیاد ءَ جعفری فقہ ءِ توکا خمس ءِ تصور استیں کہ استیں پنچ ءِ توکا یکی وتی استادانی واسطہ استیں مقرر کنگ بی اور آئی ءَ را باقاعدہ استیں خمس دیگ بیت وتی کمائی ءَ چہ، زکات ءَ چہ علاوہ۔ زکات ءَ چہ علاوہ آ استیں ہما پنچ ءِ توکا یکے دیگ بہ بیت۔ جی ہاں، جی۔ تئی گوشگ ایشیں۔ بلے اگاں کہ استاد است، منی جندے، منی ذاتی، منی اوپینین نہ اے حوالہ، ما ترا ہوا کہ اے کنسپٹ جند استے، تاریخ توکا چون استے یا کہ اسلام توکا چون پیدا بوتا، چون استے، اور تنیگت کہ جعفری فقہ توکا اے چیز استے۔ جعفری فقہ توکا استیں۔ بلے بزاں دیگ بہ بیت، بلے تئی جندے اوپینین چی ایں؟ باید دیگ بہ بی۔ اگاں تو استیں استاد یے، تو استیں یونیورسٹی لیکچرار یے بی، تو تنخواہ گرگا ئے ماہی لکھ کلدار، گڑا ترا انگا ای استیں ہما کہ جعفری فقہ ءِ حساب ءَ ترا انگا دیگ بہ بی؟ یا تو باید بزوری ئے؟ تئی جندے من رائے چین ءَ جستاں۔ رائے۔ جعفری فقہ ءِ مطابق سید النسل ہرچی کہ سادات استاں، آ مذہبی رہنما آئی واسطہ خمس استیں، مردمانی واسطہ لازم ہے کہ آئی ءَ بدیاں، جعفری فقہ ءِ مطابق۔ باقی منی ذاتی اوپینین اشیں کہ ہما مردم کہ آ زکات ءِ مصارفانی توکا کانت، آ ضرورت مند آں۔ مثال کے طور پر اگر ما سید یوں، ما مذہبی رہنما یوں، ما کستیں دگہ پیشہ ہم منا نیستیں، مثال کے طور پر کمائی منا دگہ ذریعہ ہم نیستیں، بلے کستیں پشتا چی منا ہمچو اثاثہ جات یا مال زر مڈی ہستیں کہ ما ٹھیک ٹھاک وتی زندگی توکا زندگی گوازینت کت کنی۔ منا ہم کستے تو دات کت نہ کنے۔ دات ہما مردما تو کت کنے کہ آ کستیں حاجت مند ایں، ہما مردما کہ استیں آئی ءَ را ضرورت ایں، ہما مردما کستیں تو دات کت کنے۔ او خمس ءِ تصور کہ استیں آ پیغمبر ءِ زمانگا ہما مردم کہ استیں، ظاہر ہے پیغمبر ءِ کستیں پیغمبر ریاست ءِ مستر بوتا اور پیغمبر ءِ ہرچی کہ نزدیک مردم بوتگاں، تئی استے حضرت ابوبکر بہ بی، حضرت عمر بہ بی، یا کہ اید خلفۂ راشدین چہ علاوہ استیں، حضرت طلحہ بہ بی، حضرت زبیر بہ بی، یا کہ آئی جند فیملی ءِ مردم بہ بی، یک ریاستے یا یک مردمے مستریں اور آئی کش و کر ءِ سرجمیں مردم استاں، ہمائی گوما شپ روچ مصروف آں، ہمائی گوما جنگا روگا، ہمائی گوما دین ءِ خدمتا روگا، تو پمے خاطرا استیں آیانا دگہ یعنی کہ مزدوری ءِ دگہ کار ءِ ہچ وڑیں موقع رسگا نہ۔ ہمے خاطر استیں اودا آیانی واسطہ ریاست ءِ طرف ءَ یک وظیفہ مقرر کنگ بوتا کہ کم از کم آ وتی زندگی ءَ گوازینت کت بکنا، آ معاشی ضرورتاں ریاست پورا بکن کہ آ وتی زندگی استیں پہ مذہب ءِ واسطہ، پہ استیں ریاست ءِ خدمت ءِ واسطہ گوازینگا۔ تو اے بیسیکلی کنسپٹ اے بوتا۔ تو مرچی ابھی اگر یک مردمے مثال کے طور پر استیں یک سوشلسٹے، مذہب ءَ چہ علاوہ یک سوشلسٹے، آئی ءِ سرجمیں زندگی استیں مردمانی خدمت ءِ توکا گوزگا ایں۔ اب حکومت ءِ ذمہ داری کہ آئی واسطہ وظیفہ مقرر بکن۔ یک شاعرے شاعری کنگا ایں، وتی شاعری ءِ ذریعہ مردمان استیں مذہب ءِ طرف پہ سکین دیگا ایں، اخلاقیات ءِ طرف پہ سکین دیگا ایں، سوسائٹی ءِ توکا شری آرگا ایں۔ گورنمنٹ ءِ واسطہ لازم ہے کہ آئی واسطہ وظیفہ مقرر بکن۔ ہمے وڑا یک مذہبی مردمے کہ مذہب ءِ خدمت ءَ کنگا ایں، مردمانی توکا شری آرگا ایں، گورنمنٹ ءِ واسطہ لازم ہے کہ آئی واسطہ وظیفہ مقرر بکن۔ دراصل بیسک چیز ہمیش ایں، کنسپٹ ہمیش ایں۔ ما لوٹیں کہ اے طریقہ استے، اے چیز سوسائٹی ءِ توکا رائج۔ تو گوشے بزاں ہرچی ریاست بکنتے، مردم ءِ جند مکن، کئی واسطہ چی استیں مقرر ریاست دراصل سوسائٹی ءِ نام ہے نا، ریاست بغیر سوسائٹی ءَ ریاست وجود نہ داری نا۔ ریاست کیا ہے؟ ریاست من و ریاست تو ہے نا۔ ہاؤ۔ جی ہاں۔ او گڑا اے چچو استیں چین بدنتیں۔ وتی اگاں یکے استاد ءَ ہمے زکات بدنتیں، چچو بدنتیں، آئی ءِ پرسنٹیج چچو بہ بیتیں۔ زکات دگہ ہما کہ پنچ ءِ توکا یکے و علیحدہ ایں نا۔ جی۔ آئی ءِ علاوہ کہ آئی ءِ استاد ایں، آئی ءِ دگہ ہچ نیستیں۔ بزاں آئی ءَ آ استیں، آئی ءِ کار گوں ہمے دینی تعلیمات و ہمیشانی دیگا، گڑا آئی ءِ توکا زکات چچو بدنتیں گوں ایشی ءَ؟ گپ ایشی کہ زکات، آئی ءَ را ہمیچو، ہما سوسائٹی ءِ مردم کہ استاں، آ دا کہ چاگرد ءِ نندوکاں، آ فیصلہ بکناں کہ کم از کم استے یک مردمے آئی ءِ عام سوسائٹی ءِ دگہ مردمے آئی ءِ ضرورتانی پورا کنگ ءِ واسطہ آئی ءَ چیکا زر ءِ ضرورت ہے۔ مثال کے طور پر ماہے آئی ءَ را لکھ روپی ءِ ضرورت ہے۔ باید ایشی کہ سوسائٹی ءِ مردم آئی ءَ را ہمینچو زکات بدیاں کہ آئی ءَ ماہے استی لکھ روپی برسی، آ وتی ضرورتاں پورا بکن۔ تو اے بنیاد ءَ استے فیصلہ کنگ بہ بی۔ اور یک مردمے، عام مردمے مثال کے طور پر آئی ءِ کمائی، مطلب سالانہ کہ کمائی استے، آئی ءِ کمائی 2 لکھ ایں، 3 لکھ ایں، ظاہر ہے آئی ءِ زکات ہمینچو ما ہمینچو دنت۔ یک مردمے اگر زکات استے، سالانہ کمائی 10 کروڑ ایں، 20 کروڑ ایں، آ وتی مطابق آئی ءَ را دنت۔ بلے گپ ایش کہ آئی ءِ کم سے کم معاشی ضرورت پورا کنگ بہ۔ ہمے وڑا کہ ایدگہ پڑے است مردمانی معاشی ضرورت پورا کنگ۔ باز جوان، منتوار۔ اے گڑا گڈی سوال ایں، ایشی ءَ چہ رند ما وتی پدا دیوان ءَ گونڈ گریں۔ سید فیملی ءَ زکات دیگ، بزاں دگہ یک مردمے سید، تو سید فیملی ءَ تعلق دار ئے، ترا یکے زکات دات کن، سید فیملی زکات زرت کن؟ زکات ءِ من ترا ساری ءَ گوشت، فیصلہ اے بنیاد ءَ نہ بی کہ سیدے یا غیر سیدے۔ زکات ءِ فیصلہ اے بنیاد ءَ بی کہ حاجت مندے یا حاجت مندے نہ۔ اگاں ما حاجت مندے اوں، بلے ما سیدے اوں، منا زکات دات کت کنے۔ ما اگاں حاجت مندے نہ اوں، ما استیں، تو منا زکات دات، منی واسطہ زورگ جائز نہ، تئی واسطہ دیگ جائز نہ۔ باز جوان، لک منتوار واجہ تئی وہد دیگ ءِ و مارا اے شرف بخشگ ءِ۔ انشاءاللہ ما استیں اے سیریز ءَ دیما بھی بریں، آؤکیں وہد ءَ ما پدا یک ترا تکلیف دئیں و پدا ترا لوٹائیں، پدا تئی گیشیں جست کنیں۔ منتوار واجہ تئی مرچیگیں۔ منتواراں، منتواراں سمی تئی، تو مارا مئے ہیال و لیکہ گوش داشتاں اور مئے ہیال و لیکہ دیما برگ ءَ۔ و امید داریں کہ تو ہرچی جست پرسی کتگا، آئی جواب ترا رست۔ منتواراں۔ دگہ تئی ہستے چیں گپے ہستے تو گوشت کت کنے کہ من ترا انگت جست نہ کتا، یا ہما مردم کہ ذکری حوالہ شری سرا سرپد نہ انچے تو یک جستے منی خیال ءَ محراب متعلقہ شاید انچیں گپ ترانی بوتگا کہ محراب پرچہ ہستیں شو مسجداں پر نہ کنے۔ اگاں تو جست ءَ ہستیں گڑا من تئی جست ءِ جواب دے۔ او تو ایشی جواب بدے۔ محراب ءِ بنیادی صورت ءَ کستیں مئے ذکری مکتب فکر ءِ مسجد کہ استاں آناں محراب پر نہیں۔ تو مردم استیں عام طور پر سوال چست کناں کہ پرچہ محراب پر استیں۔ تو ما بیسکلی یک استیں محراب ءِ کنسپٹ چہ کجا شروع بوتا؟ اے مردم کہ سوال چست کناں، منی خیال توکا ہسٹری ءَ چی باز کم واقفیت دارنت۔ پرچا کہ 100 سال آ تک محراب ءِ رواج ءِ جند نہ بوتا۔ حضرت عمر بن عبدالعزیز ءِ دورا استیں محراب ءِ رواج شروع بوتا، بلکہ آ دورا محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا عیسائی اور تئی یہودی اور مسلمانانی مسجد ءِ نشانی ہمے بوتا کہ مسلمانانی مسجد سادہ بوتگاں، آناں محراب پر نہ بوتا، اور عیسائی اور یہودیانی مسجد ہما بوتگاں کہ آناں محراب پر بوتا۔ اے یک نشانی بوتا، زانگ بوتا آ دورا، محمد صلی اللہ علیہ وسلم ءِ دورا، کہ مثلاً تو روگا جاگے مسجد ءَ، تو چون زانے کہ مسلمانانی یہودیانی نا؟ تو چارتا محراب پر، محراب پر تو گوشتا نا، اے است عیسائیانی، مسلمانانی نہ۔ تو اور اے متعلقہ امام ابو حنیفہ ءِ موقف ہمشیں کہ امام اعظم استی زانگ بیتیں اور اکثر انو مسلمان استی ہمائی فالو کنگا، آ محراب ءَ را باقاعدہ بدعت قرار داں اور آ کستیں حضور صلی اللہ علیہ وسلم ءِ دورا محراب ءِ بالکل کنسپٹ ءِ چیز نہ بوتا اور امام اعظم ابو حنیفہ آئی ءَ را استیں بدعت قرار داتیں۔ علامہ جلال الدین سیوطی ءَ وتی کتاب ءِ توکا باقاعدہ استیں چیزے منشن کتا، لکھتگی کہ من اے چیزا حیران ہوں کہ مردم مرچی باندا استیں محراب ءَ را مذہب ءِ حصہ سمجھنتے۔ در حالانکہ اے یک استیں ڈنی چیزے، یک بدعتے آرگ بوتا۔ اور اے قول استیں باقاعدہ طور پر علامہ غلام رسول سعیدی صاحب کہ بریلوی کستیں مکتب فکر ءِ بلائیں عالم دینی زانگ بیتے، 2، 3 سال ساری استیں وفات بوتگا۔ تبیان الفرقان آئی استیں تفسیر ءِ نام ہے، آئی توکا باقاعدہ استیں آئی اے چیز لکھتا۔ اور انو پاکستان ءِ مفتی اعظم کہ استیں تقی عثمانی صاحب، او تقی عثمانی صاحب استیں، چہ ساری شفیع عثمانی صاحب کہ معارف القرآن استیں، آئی تفسیر ہیں، آئی مصنف ہیں، آئی ابھی باقاعدہ استیں وتی تفسیر ءِ توکا اے چیز لکھتا کہ محراب ءِ کستیں تصور حضور صلی اللہ علیہ وسلم ءِ دورا یا کہ استیں صحابانی دورا محراب ءِ بالکل تصور ءِ جند نہ بوتا۔ او ہمے وڑا کہ استیں ترا حدیث ہمے حوالہ دست کپی کہ عمرو بن العاص و استیں انس بن مالکی وڑیں راوی کہ استیں محدثینانی کرا مستند مردم یا کہ استیں ہما راوی کہ آنی سر اعتماد کنگ بیتے، آ زانگ بنتے، آہاں چی باقاعدہ استیں حدیث مروی ہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم ءِ دورا استیں محراب ءِ کنسپٹ ءِ جند نہ بوتا۔ اور ہمے وڑا اے حدیث کہ سرجمیں استاں، بر صغیر ءِ نا، بلکہ استیں سعودی عربیہ ءِ یک مزنیں عالم دین ناصر البانی ءِ نام ءَ زانگ بیتے، آئی ءَ اے شریں کار کتا کہ ازسر نو کستیں آئی ءَ حدیث ءِ سرجمیں ہرچی کہ کتاب استاں، آئینی حدیثانی کتاب سجا جمع کتگاں، کستیں باقاعدہ صحیح حدیث علیحدہ کتگاں اور کستیں ہما حدیث کہ ضعیفہ علیحدہ کتگاں، سلسلہ حدیث ضعیفہ اور صحیحہ۔ تو آئی ءَ باقاعدہ اے سرجمیں حدیث کہ استاں کہ محراب ءِ متعلقہ آئین توکا اے چیز بیان بوتا کہ محراب کستیں یک بدعتے، تو آئی ءَ اے سرجمیں حدیث تے صحیح حدیثانی توکا شامل بوتگاں۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ آئی محراب ءِ جندے کنسپٹ استیں 100 ہجری ءَ چی رند ولید بن عبدالملک کی استیں زمانگا کہ استیں یک اموی سلطنت ءِ یک بادشاہی بیتیں اور حضرت، منی خیال ءَ عبدالعزیز بن عمر اے دورا گورنر بیتیں مدینہ ءِ۔ تو ہمائی دورا باقاعدہ استیں مسجدانا محراب پر کنگ بی، آئی موقفی اختیار کنگ بیتیں کہ ما استیں، چونکہ قبلہ ءِ مارا تعین کنگ ءِ واسطہ مشکلات بوگا ہیں، تو پمے خاطر استیں ما اے چیزا یک مردمی، ڈنی مردمی کہتے ہیں، چون زان کہ قبلہ کجا ہیں؟ تو اے وجہ استیں آ باقاعدہ مسجدان استیں محراب پر کناں اور محراب ءِ رواج چمودا استیں رواج گیتے۔ اے مذہبی چیزے نہیں، اے مذہب ءَ گوں سیادی نداری، اے یک سہولیت ءِ واسطہ کنگ بوتا۔ یک مردمے استیں آگا مسجدان محراب پر کن و شر، محراب پر نہ کن و شر۔ شمئے گڑا ذکریانی واسطہ اے چیں گڑا ضرور نہیں کہ استیں مردمانی واسطہ استیں آسانی بہ بیت ات محراب پر بکنے؟ بچا آ دورا کہ ما، آ دور ءِ گپا کہ من جنگا ہوں، آ دور و اے دورا زمین آسمان ءِ فرق ہے۔ اے دورا بازیں چیزے ہستیں کہ آ دورا آئینی ضرورت بوتا، مرچی آئینی ضرورت نہیں۔ نوں گوشگ ءِ مقصد اش انت کہ مرچی باندا مردمان ءَ اے چیز ءِ ہچ مشکلات نہ بی کہ قبلہ کجا۔ مرچی اے چیز ءِ زانگ ءِ ہزار طریقہ استاں۔ یک طریقہ نہ، ہزار طریقہ استاں۔ آ دورا اے چیز ءِ زانگ ءِ طریقہ روچ بوتا، ماہ بوتا، ہمے چیزاں چارتا، اے چیزاں طے کتا، قبلہ را طے کتا۔ تو یک مردمے اگاں اچانک ءَ سڈنلی آئی ءَ دلگوش نہ بوتا، روچ نہ چارتا، ماہ نہ چارتا، یک شہرے ءِ توکا شپا داخل بوتا، ماہ نیست، ماہ در اتکا، روچ نیست، آ چی ءِ بنیاد ءَ طے کنت؟ تو اے واسطہ استیں آ دورہ کنگ بوتا۔ مرچی دورہ ءَ ہزار سہولت استاں، ہزار چیز استاں، آیانی بنیاد ءَ تو فیصلہ کت کنے۔ مرچی گنتر آئی ضرورت نہیں۔ باز جوان، لک منتوار تئی سوالانی جوابانی دیگ ءِ۔ منتوار واجہ، سلامت بات۔ منتوار۔ سلام۔ گلیں گوشداروکاں، منتوار شمئے مرچیگیں مئے اے دیوان ءِ چارگ ءَ۔ اگاں شمئے جستے چیزے استیں، شما استیں مارا جست کت کنے، کمنٹ دات کنے یا استیں مئے فیس بک ءِ ہما کہ لنک استاں او داتگاں، اگاں اودا جست کنگ لوٹے، میسج کت کنے۔ او ما الم دگہ یک اے استیں سیریز ءَ ما دیما بریں، دگہ ہر جست چیزے استیں ما جہد کنیں کہ ذکریانی حوالہ ءَ شما درست سرپد بہ بے۔ مرچی انچو ما باز چیزانی سرا گپ جا کہ اے شروع ءَ پدر نہ بوتگاں ذکریانی حوالہ ءَ کہ ذکری پرچہ خطبہ نہ دینتیں یا ذکری و فرقہ و ایدگہ فرقہانی چی فرق ایں، ذکریانی مسجداں ایشاں چیا محراب پر نیستیں، ذکریانی جنین آدماں پرچیا آ استیں، مسجد ءَ رونتیں۔ و ہمے حوالہ ءَ بازیں سوال استاں۔ واجہ عبدالکریم دوست ءَ مارا جواب داتاں، ما آئی ءِ منتوار ایں۔ اگاں شمئے دگہ انگہ سوالے چیزے استیں، شما مارا جست کت کنے، ما الم شمئے آؤکیں وہد ءَ شمئے سوالانی جواب دیں۔ منتوار، سلامت باتے۔